شعار ما نکنیم کی میکند؟ جان بر ره وطن نثار ما نکنیم کی میکند؟ در بد و نیکی او شریک ما نشویم کی میشود؟ حفظ سعادت دیار ما نکنیم کی میکند؟ صاحب استقلال و صاحب دولتیم، پیروان پیشوای ملتیم. با سلام تاجیکی آرم پیام تاجیکی، خواهم که گویم تاجیکی حرف و کلام تاجیکی. السلام ای تاجیکان بننگ و ناموس وطن، السلام ای نامبرداران قاموس وطن. ما در استقبال جشن پرشکوه تاجیکان بیرق وحدت برافرازیم تا بر آسمان، تا همه گیرد بنی که نام تاجیک بر زبان، نام تاجیک پهن گردد باز بر روی جهان. خانمان و جنابان، مهمانان عالی قدر، محترم جوانان و ورزشگران موفق کشور، حضور مبارک شما را به مراسم جایزه سپاری به بهترین جوانان و ورزشگران در زمینه نتیجه گیری از دستاوردهای سال جوانان زیر شعار جوانان پیرو پیشوای ملت در سال 2017 خیر مقدم میگوییم. باعث افتخار است که امروز در شهر دوشنبه با تشبث کمیته کار با جوانان و ورزش زیر سرپرستی پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی در زمینه برگزاری فستیوال فورم جمهوری جوانان که از 26 تا 30 دکمبر سال 2017 ادامه می‌یابد، مراسم جایزه سپاری به بهترین جوانان و ورزشگران کشور در سال 2017 آغاز می‌گردد. حاضرین گرامی، با استفاده از این فرصت مناسب میخواستیم یک بار دیگر یک جای لحظه های خاطرمان سال جوانان را به خاطر بیاریم. مرحمت، توجه به اکران. پیشنهاد می نمایم که سال 2017 در جمهوری تاجیکستان سال جوانان اعلام کرده شد. همین طور این اقدام توانست به صدها هزار جوان کشور شجاعت و توانمندی بدهد و آنها را در راه رسیدن به کامیابی‌های بزرگ استوار نماید. سال جوانان جوانان کشور را باز هم متحد نموده در راه یکدیده و وطن دوستی راهنما گردید. از همون لحظه ما аллакай дар андешаи таҳияи як нақшаи чорабинои мукаммали кор, тарризӣ идеяҳои нав, нақшаҳои ҷадид баҳри боз ҳам самаранок ва бо сифати баланд амалӣ намудани сиёсати давлатӣ дар соҳаи кор бо ҷавонон будем. ҷавонони имрӯзаи мо яъне насли замони истиқлол аз наслҳои пешина бо савияи илму дониш, маърифату ҷаҳонбинӣ, سطحی تفکر و آداب و اخلاق فرقی کنی دارند که این همه باعث افتخار ما. جناب عالی پرزیدنت کشورمان محترم امامعلی رحمان و همه شما هموطنان عزیزم را باور کننده وعده می‌دهم که جواباً بر توجه و دستگیری‌های پیوسته دولت و حکومت برای باز هم بالند برداشتن ابروی تاجیکستانی عزیز تمام سعی و کوشش خود را روانه می‌سازم. امروز جوانان ما اقتدار دارند که مواد خود را، هنر خود را، ملکه خود را، مهارت خود را برای جامعه پیشنهاد کنند و درک از خویش داده باشند که ما هم می‌توانیم. من در این سال یک واقعه مهم تاریخی را تکرار نمودم. من در همین سال جایزه بین‌المللی بهترین والنتیری سال در بین 16 دولت را به دست آوردم که این برای من باعث افتخار بزرگ است. به من میسر گردید در نمایش دردانه‌های روی ابریشم، نمایش بین‌المللی از دست پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جایزه اکادمی رسامان چین را صاحب شوم. راهبری دولت سپارش دادن تا در مرکز شهر خوجند خانه استقامتی به من توفیق کرده شد. من در سال جوانان
ба ҳайси раиси шӯрои олимон ва маҳкуми ҷавони тоҷикистон пазируфта шудам. кумитаи кор бо ҷавонон ва варзиш бо як масъулияти том дар пай ҷустуҷӯи роҳҳои нави амалӣ намудани сиёсати давлатӣ дар ҷодаи ҷавонон аст. ҳамзамон бо мақсади солимии ҷавонон ва ба истироҳату фароғат ҷалб намудани онҳо дар соли 2017 иқдоми дигар ин бунёди боғҳои ҷавонон дар аксар шаҳру ноҳияҳои мамлакат буд. ҳамзамон як зумра ҳавасмандиҳо нисбати ҷавонони лаёқатманди кишвар роҳандозӣ гардиданд. соли 2017 ба итмом расид, вале бояд гуфт ки ҳама сол соли ҷавонон аст. ҳама сол соли рушду нумӯ ва бурдбориву пешравии тоҷикистони ҷавон аст. ҷавонон боз ҳам бо иродаи матин дар гирди президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон сарҷамъ омада бо роҳбаладии ин пешвои хиратманд тоҷикистонро боз ҳам ободу зеботар мегардонад. ҷовидон бод ҷавонию ҷавонони тоҷикистон. ҷавонони ватан бо ҳам биёем, суруди ишқро бо ҳам сароем, мисоли пешвои миллати хеш дари дил сӯи фардо вонамоем. ҳозирини гиромӣ, бо камоли эҳтиром барои оғози маросими чорабинии имрӯза ба саҳна раиси кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон муҳтарам Абдуллозода Аҳтам Рустамро даъват менамоем. Марҳабан. марҳамат. салому алайкум муҳтарам ҷавонон ва варзишгарони кишвар, ҳозирини арҷуманд, бо камоли эҳтиром ҳузури яке шуморо ба ин чорабинӣ бошукӯҳ ки идомаи иқдомҳои ғамхӯронаи пешвои муаззами миллат ҷаноби олӣ муҳтарам эмомалӣ раҳмон нисбати қишри боэътимоди ҷомеа ҷавонон ва варзишгарон мебошад, дар кохи пурҷилои Наврӯз хайрамақдам мегӯям. соли 2017 ҳамчун соли ҷавонон барои кулли ҷавонону варзишгарони кишвар ва тамоми соҳаҳои хоҷагии халқи Тоҷикистон соли пурфайзу бобарор ва соли саршор аз дастоварду комёбиҳо гардид. дар ин радиф тазаккур бояд дод ки дар доираи дастгириҳои пешвои муаззами миллат ба мо имкон фароҳам омад ки ҷавонони сарбаландамон ба муваффақиятҳои назаррас ноил гардида барои инкишофи ҳамаҷониба, таҳсили арзанда, дастовардҳои илмиву эҷодӣ ва варзишӣ фаъолияти пурсамар дошта бошанд. агар ба маълумотҳои оморӣ назар афканем, давоми сол кумита, сохторҳои маҳаллӣ, вазорати идора ва дигар ташкилотҳои система дар ҳамкорӣ бо ниҳодҳои ҷомеаи шаҳрвандӣ дар самти татбиқи сиёсати давлатии кор бо ҷавонон зиёда аз 17 000 чорабиниҳоро бо иштироки зиёда аз 5 миллион нафар наврасону ҷавонон баргузор карданд. дар ин замина дар соҳаи тарбияи ҷисмонӣ ва варзиш, таҳкими тарзи ҳаёти солим ва оммавияти он низ зиёда аз 7800 чорабиниҳои варзишӣ баргузор гардид ки дар он зиёда аз 2 700 000 нафар иштирок карданд ва аз ин қариб ки 537 нафарашон бонувон ҳастанд. дар маҷмӯъ дар соли ҷавонон дар кишвар дар соҳаи кор бо ҷавонон ва варзиш ҳудуди 24 000 чорабинӣ бо фарогирии 6 800 000 ҷавонон баргузор шуд. зиёд гардидани стипендияи президентӣ, таъсиси стипендияи раиси шаҳри Душанбе, таҷлили бошукӯҳи рӯзи ҷавонони Тоҷикистон бо иштироки бевоситаи пешвои миллат, сохтани садҳо иншооти варзишиву фарҳангӣ барои ҷавонон, қабули барномаҳои давлатӣ дар соҳаи кор бо ҷавонон ва варзиш ва баргузории садҳо озмунҳо миёни ин қишри ояндасоз аз таваҷҷӯҳу ғамхорӣ ва дастгириҳои беназири пешвои муаззами миллат ҷаноби олӣ муҳтарам эмомалӣ раҳмон гувоҳӣ медиҳад. дар ин замина бо дастгирии раиси шаҳри Душанбе
меҳмонхонаи варзиш низ мавриди таъмиру таҷдид қарор гирифта ба кумита барои истифодаи ҷавонону варзишгарон як адад автобуси замонавӣ тақдим карда шуд. ширкати ватании фароз низ бевосита дар радифи бунёдкориву созандагиҳо қарор дошта аз ҷониби ин ширкат кумитаи миллии олимпӣ мутобиқ ба тарҳи замонавӣ ва анъанаҳои суннативу меъмориамон мавриди таъмир ва баҳрабардории зиёда аз 13 федератсияҳои варзишӣ қарор дода шуд. дӯстони азиз, аз аввали соли 2017 яке аз роҳбарони ҷавону ватандӯст, дӯсти бадил наздики ҷавонони кишвар, шахси ташаббускору ободкор, президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустам Эмомалӣ сарпарастии тамоми чорабиниҳои соли ҷавононро ба зимма гирифта бо дастгириҳои холисона шарики шодиву нишоти қишри ояндасози кишвар гардиданд. бо ҳавасмандӣ ва эътимоду боварии насли ҷавон ба фаъолияти густурда, диди нав ва донишу маҳорати созандаи сарпарасти сол, масъулият ва худшиносии ҷавонону варзишгарони кишвар дучанд афзун гардида, онҳо ҳамчун пайравони асили пешвои миллат ба дастовардҳои беназир ноил гардиданд ва шарафи ҷавониву варзишии ватани маҳбубамонро дар арсаи байналмилалӣ муаррифӣ сохтанд. дастоварди беназири Беҳрӯз Хоҷазода, Ёсуман Усмонзода, Манижа Тошболтаева ва садҳо ғолибони олимпиадаҳои ҷаҳонӣ ва мусобиқаҳои байналмилалӣ нишона аз нияти неку меҳру муҳаббат, сиёсати дурандешона ва созандаи пешвои муаззами миллат аз эълон гардидани соли 2017 ҳамчун соли ҷавонон шаҳодат медиҳад. тавре дар паёми навбатии президенти кишвар, пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон таъкид гардид, ғамхории ҳукумат нисбат ба ҷавонон танҳо бо соли ҷавонон маҳдуд намешавад, баръакс ҳалли масъалаҳои вобаста ба наврасону ҷавонон минбаъд низ самти муҳимтарини фаъолияти мо хоҳад буд. бо истифода аз ин имконияти бароям мувофиқ, мехостам бори дигар аз номи шумо ва кулли ҷавонону варзишгарони кишвар барои дастовардҳои беназир ва ғамхориву роҳнамоии пайвастаи пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва сарпарасти чорабиниҳои соли ҷавонон муҳтарам Рустам Эмомалӣ изҳори сипос ва миннатдории бепоён изҳор намоям. ҳар яки шумо дӯстони азизро барои сарафроз шудан ба ҷоизаҳо ва қадрдониҳои давлату ҳукумат дар соли ҷавонон табрику таҳният намуда, бароятон бурдбориҳо ва тамоми хушиҳои рӯзгорро орзуманд ҳастам. шоду сарбаланд шудед. ташаккури зиёд муҳтарам раис ва дӯстони арҷуманд, аз замоне ки пешвои миллат асосгузори сулҳу ваҳдати миллӣ муҳтарам президенти кишвар Эмомалӣ Раҳмон соли 2017-ро ҳамчун соли ҷавонон эълон намуд, маврид ба зикр аст ки ҷавонон дар ин сол ба дастовардҳои хеле зиёд ноил гардиданд ва ин ифтихору шарафу номуси ҳар як фарзанди ин Тоҷикистони беиштосо аст ки воқеан ҳам модари азизу бузурги ҳамаи мо шумо ҳаст. ва бо эҳсоси гарми суханҳои неки шумо муҳтарам раис, инак фурсати ҷоизасупорӣ фаро расид ва нахустин шуда ҷоизаи кумитаи кор ба ҷавонон ва варзиш дар соҳаи адабиёт, санъат, меъморӣ, рӯзноманигорӣ ва барномасозӣ дар соли 2017 аз ҷониби раиси кумитаи кор бо ҷавонон ва варзиш супорида мешавад. ҷоизаи кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар соҳаи адабиёт, санъат, меъморӣ, рӯзноманигорӣ ва барномасозӣ дар соли 2017. дар соҳаи адабиёт Саидалиев Шодмон, муовини ректор оид ба таълими донишгоҳи миллии Тоҷикистон. марҳамат.
Шахзода Насимбек, докторанти донишгоҳи давлатии Хуҷанд ба номи академик Бобоҷон Ғафуров. Марҳамат. Таҳорзода Меҳроҷиддин, донишҷӯи донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ. дар соҳаи санъат Боймуродов Беҳзод, омӯзгори донишкадаи санъати тасвирӣ ва дизайни Тоҷикистон. Марҳамат. Саидов Наврӯз, донишҷӯи донишкадаи санъати тасвирӣ ва дизайни Тоҷикистон. Назаров Тоҳир, коргардони сухтсинамо ба номи Комил Ёрматов. Марҳамат. Бадалова Зарина, ҳунарпешаи театри давлатии ҷавонони ба номи Маҳмудҷон Воҳидов. Давлатбекова Шогун, ҳунарпешаи театри давлатии ҷавонон ба номи Маҳмудҷон Воҳидов. Марҳамат. Хушмадов Меҳроб, сардори шуъбаи дизайн ва рассомии муассисаи давлатии телевизиони Сафина. Марҳамат. дар соҳаи рӯзноманигорӣ Раҳмонов Ҷасур, донишҷӯи донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон. Марҳамат. Алиев Давладиёр, магистри донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ, муҳаррири телевизионии Тоҷикистон. Меҳрони Қурбон, хабарнигори агентии миллии иттилоъоти Тоҷикистон Ховар. Марҳамат. усмонов Маҳмадалӣ, донишҷӯи донишгоҳи давлатии Кӯлоб ба номи Абуабдуллоҳи Рӯдакӣ. Умаров Саиданвар, Фирӯзаи Тоҷимурод, меъмори ҷавонони корхонаи воҳидии давлатии пажӯҳишгоҳии илмию тадқиқотии сохтмон ва меъморӣ.
марҳамат. ашуров талабшоҳ, меъмори корхонаи фаръии корхонаи воҳиди давлатӣ. ходирзода Нилуфар, донишҷӯи курси 4 донишгоҳи техникии Тоҷикистон, лоиҳакаш дар ноҳияи Файзобод. Марҳамат. обидов Саймуҳриддин, донишҷӯи донишгоҳи техникии Тоҷикистон. дар соҳаи барномасозӣ Тулфоров Ҷаҳонгир, донишҷӯи донишгоҳи техникии Тоҷикистон. Марҳамат. кафкубиҳои шумо. воҳидов Алишер, донишҷӯи донишкадаи молия ва иқтисоди Тоҷикистон. маҳмудов Абдураҳмон, ассистенти кафедраи системаҳои ахборотӣ, ҳисоббаробаркунии донишгоҳи давлатии ҳуқуқ, бизнес ва сиёсати Тоҷикистон. холматов Хусрав, муаллими донишгоҳи давлатии Хуҷанд ба номи академик Бобоҷон Ғафуров. Сироҷов Шоҳрух, аспиранти донишгоҳи миллии Тоҷикистон. Марҳамат. ғолибони озмуни мақолаи беҳтарин дар мавзӯи ҷавонон ва ваҳдат. қозӣ Фаридун, донишҷӯи курси 4 факултаи хизмати молиявӣ, донишкадаи соҳибкорӣ ва хизмат. марҳамат. қодиров Некрӯз, ассистенти кафедраи ҳуқуқи байналхалқии факултети ҳуқуқшиносии донишгоҳи миллии Тоҷикистон. Марҳамат. ҳусейнова Миҷгона, хонандаи синфи 10 муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 141 шаҳри Ваҳдат. рӯйхати гирандагони стипендияи кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон. Гилоева Мадина, донишҷӯи курси 4 ихтисоси муносибатҳои байналмилалии донишгоҳи давлатии тиҷорати Тоҷикистон. Сангов Ҳофиз, донишҷӯи курси 2 факултети идоракунии давлатӣ, донишкадаи идоракунии давлатии назди президенти ҷумҳурии Тоҷикистон. Марҳамат. пазиро бошед. Ёқулов Суҳроб, донишҷӯи курси 2 ихтисоси сохтмони гидротехникӣ, факултети муҳандис ва технологияҳои муосири, истеҳсолии донишгоҳи давлатии Данғара.
زلفوف محمد جان دانشجوی کورسی سیوم فاکولته مترولوژیا استانداردیزاسیا و سرتیفیکاسیون صنعت خوراکواری دانشکده تکنولوژیا و منیجمنت اینواسیونی در شهر کلوب. دانشجوی بخش چهارم فاکولته حقوق شناسی دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان. عبداللهیوا مهرانگیز دانشجوی بخش چهارم فاکولته حقوق شناسی دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان. مرحمت. عبیدالله خوبان دانشجوی کورس چهارم اختصاص تاریخ و پداگوژیک دانشکده دولتی آموزگاری تاجیکستان در ناحیه رشت. карамшоева фазолат донишҷӯи курси сеи факултети таърих ва ҳуқуқи донишгоҳи давлатии хоруқ ба номи назаршоев. марҳамат. ҷоизаи кумита дар самти тиббӣ муродова шабнам духтури ҷарроҳ аспиранти рӯзонаи солонаи сеюми кафедраи ҷарроҳии рақами 1 донишгоҳи давлатии тиббии тоҷикистон ба номи абуалӣ ибни сино. ҷоизаи кумита дар самти техникӣ раҳмонов аҳмадҷон раиси шӯрои олимони ҷавони донишгоҳи техникии тоҷикистон ба номи муҳаммад осимӣ. кумита дар самти технологияи компютерӣ наимов мирқурбон мутахассиси барномасози донишгоҳи миллии тоҷикистон. марҳамат. созмони ҷумҳуриявӣ беҳтарин лоиҳаи инноватсионӣ бахшида ба соли ҷавонон. сайфиддинов фирӯз ассистенти кафедраи химияи донишгоҳи давлатии кӯлоб ба номи абуабдуллоҳи рӯдакӣ. зафаров сорбон аспиранти соли дуюми кафедраи кимиёи органикии донишгоҳи миллии тоҷикистон. марҳамат. халифаев ҷовидон донишҷӯи курси чоруми ихтисоси суғурта факултети иқтисоди молиявӣ ва андозбандии шӯъбаи рӯзонаи донишкадаи молия ва иқтисод
امتحان آزمون جمهوریوی دانشجوی سال 2017 بخشیده به سال جوانان. امرویف محمد زمان دانشجوی دانشگاه دولتی طبی ختلان. مرحمت. نازنین ساربان دانشجوی دانشکده مالیه و اقتصاد تاجیکستان. مرحمت. نوروز جمعه مراد دانشجوی دانشگاه ملی تاجیکستان. جبار و موهبه دانشجوی دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان. جای دوم. اولقلوب سهراب دانشجوی کورس سیومی اختصاصی ساختمان هیدروتکنیکی دانشگاه دولتی دنقره. جای یکم. مبارک باشد. مرحمت. حاضرین گرامی، اینک برای آغاز مراسم جایزه سپاری در ساحه ورزش من میخواستم سخن را به همکارم علی شریف سپارم. مرحمت. گلی وحدت دلی دولت جوانان، درخشی شوکت و سولت جوانان، در آغوش بهار تاجیکستان امید زنده ملت جوانان. پر از محبتک کیستان کند زفر در نبرد دشمنان ملتش، آن که جان به کف گرفته تن به تن بر عدو ستیزد و به جان اهریمن، آن که صبح و شام کشیدن از مصاف خواند و قصیده بود ترانه وطن، کیست سر سپرده وطن؟ منو توی آن که دوست دارد این چمن، منو توی کی سر سپرده وطن، منو توی آن که دوست دارد این چمن، منو توی ناپذیر خود، دشمنی خیانت از فدایی بر دیاری بی نظیر خود،
که بازدار نامی ملت است، رقص پاری راهی بر دوام ملت است. آن که صادقانه خدمت وطن میکند برای او به نرخ جان و تن. کیست سر سپرده وطن؟ من و توی آن که دوست دارد این چمن. من و توی کی سر سپرده وطن؟ من و توی آن که دوست دارد این چمن. من و توی آباد کردن آماده کن، بنیاد کردن آماده، ساختن آماده کن. حاضرین گرامی، تحفه بهترین پیشوای معظم ملت نسبت ورزشگران این تأسیس جایزه پرزیدنت جمهوری تاجیکستان برای غالبان و جایزه داران مسابقه های بین المللی و ورزشی محسوب می یابد. چون این جایزه در سراسر سیاره این هم عامل تحکیم دهنده کار فردای مربیان است و توجه خاصه، دلسوزی و کمک و دستگیری به واسطه سرور معظم ملت به ورزشگران، با آن چهره های اصیل ورزش کشور که توسط هنریشان پرچم دولتی جمهوری تاجیکستان برافراخته می شود و سرود ملی جمهوری تاجیکستان صدا می دهد. خودی امروز با امر پرزیدنت جمهوری تاجیکستان 25 نفر ورزشگران تاجیک با جایزه پرزیدنت جمهوری تاجیکستان برای غالبان و جایزه داران مسابقه های بین المللی ورزشی که از حساب فاند ذخیروی پرزیدنت جمهوری تاجیکستان در سال 2017 با ورزشگران سرفراز گردانیده شده است که مبلغ عمومی آن 653,750 سومانی را در بر میگیرد که این اقدام شایسته تحسین و احسن و آفرین هاست. اینک با کمال احترام از عبدالله‌زاده احتم رستم، رئیس کمیته کار با جوانان و ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان خواهش میکنیم که برای سپاریدن جایزه ها به صحنه آیم. اولین جایزه پرزیدنت جمهوری تاجیکستان به غالبان و جایزه داران مسابقه های بین المللی ورزشی در سال 2017 به دلشاد نظرف در چمپیونات آسیا موصوف برنده میدان طلا محسوب می‌یابد. اولین فردی که قهرمان بازی‌های المپیک ریو دی ژانیرو است.
گشتین رومی یونانی که خواست به ورزش‌های المپیست بختیار حسنов در چمپیونات آسیا با گرفتن مقام سوم شرف یاب گردید. در شهر دهلی هندوستان موصوف با افتخارش قطار غالبان هم پرچم برافروخته شد. استاد ورزشی درجه بین المللی چمپیون فعلی آسیا در گشتن نوع المپی جودو کامران شاهی استاد پیریان که در چمپیونات آسیا در شهر هنگ کنگ با دریافت زینه اول شرف یاب گردید. تیمور رحیموف برنده مقام دوم مدال نقره در چمپیونات آسیا میان جوانان در شهر بیشکک جمهوری قرقیزستان با یک برگشتن جودو کفکوبی صمیمانه و صادقانه شما. زاگرب خرواتیا در سال 2017 به دست آورده است. محمد رحیم سرخانوف مقام سوم در چمپیونات آسیا بین جوانان شهر بیشکک جمهوری قرقیزستان با یک برگشتن جودو. در شهر توشکند جمهوری ازبکستان جهان قربانوف مستنی معروف کشور برنده مدال برنجی گردید. در چمپیونات آسیا این هم موفقیت ارزنده برای مستنی تاجیک به حساب می رود. جوانی امیدبخش کشور در گشتن جودو جمال الدین عبداللایف در چمپیونات جهان با دریافت مدال برنجی شرف یاب گردید که این هم نتیجه بزرگترین جوانان برومند کشور است. در میان نورسان گشتن جودو در چمپیونات آسیا در شهر بیشکک قرقیزستان رضوی الله لایقوف برنده مدال طلا گردید. افتخار بزرگ استادان و مربیان محض گشتن جودو. چنین نتیجه را استاد ورزشی درجه بین المللی پهلوان امیدبخش کشور در گشتن جودو جهانگیر مجیدوف هم تکرار کرد. در شهر بیشکک قرقیزستان بزرگترین دستاورد تاریخ جودوی کشور این موفقیت را هنوز هم با برنامه بازی‌های المپی توکیو 2020 شامل گردیدن کاراته دو مسئولیت متصدیان را قوی‌تر کرد و حاجی قربان محمدوف در چمپیونات آسیا بین جوانان با گرفتن مدال نقره شرف یاب گردید که موصوف را برای گرفتن جایزه پرزیدنت به صحنه دعوت می‌کنید. بانکوک تایلند چمپیونات آسیا بین نورسان اوید با گشتن طرزی آزاد انجام یافت. رحمان جان محمد بیکوف با گرفتن مدال برنجی چمپیونات آسیا در این رشته ورزشی المپی شرف یاب گردید.
دیگری آسیا که در شهر بیشکک قرقیزستان با افتخار پیروزیش پرچم پرافشان شد به صحنه دعوت میکنیم رحمت الله بک فرهادوف در رشته کشتی جودو. مقام سیوم در چمپیونات آسیا بین جوانان برای حاجی مشرب رحمانوف هم دستاورد سال محسوب می‌یابد. ایرج عبداللهیوف عضوی منتخب جوانان تاجیکستان در چمپیونات آسیا در جمهوری قرقیزستان با دریافت مقام سیوم مدال برنجی مشرف شد. در چمپیونات آسیا آید به قیقرانی برای شهریار دامینوف عضوی منتخب کشور بزرگترین دستاورد در سال 2017 به شمار می رود. به صحیفه جدید سامبوی کشور توجه میکنیم. سیمای مرد نورانی باری دیگر افادهگر زحمت شبانه روزیش است. ابتدا از فردی که همگان را در حیرت گذاشت و 42 سال مقدم بزرگترین و ارزنده ترین نعمت زمانی صاحب استقلالی کشور باز هم پرافشانی پرچم دولت جمهوری تاجیکستان بود که این کامیابی به خواجه زاده بهروز مشرف گردید. چمپیون جهان آید به کشتی سامبو در شهر سوچی فدراسیون روسیه. تمام قرصک های شما صدقاً و صمیمانه باید باشد. استقبال چمپیون جهان رو میگیریم. نبی محمد خورکش و فرده که در مرحله نهایی مسابقات قهرمانی جهانی فدراسیون روسیه شهر سوچی هنرش هم خیلی جالبی توجه و در این مسابقات قهرمانی بهترین ورزشگر اعتراف گردید و برنده مدال نقره مسابقات قهرمانی جهان اعتراف شد. همین دستاورد با چمپیون جهان بین نورسان و جوانان اکملالدین کریموف در چمپیونات جهانی شهر سوچی مشرف گردید. موصوف مقام دوم مدال نقره را به دست آورد. پیروزی های پای در پای ظفر عالم شایف را توسط تلویزیون ورزش همگان خیلی با صمیمیت استقبال گرفتیم. موصوف به مدال برنجی چمپیونات جهان شرف یاب گردید. در سامبوی رزمی سوربون لطیپوف دستپروری مکتبی ورزشی شهر کولاب هنر جالب نشان داد و این پهلوان امیدبخش و جوان به دریافت مدال برنجی شرف یاب گردید که این هم دستاورد عالی سامبوی رزمی تاجیک به حساب می رود. عبدالله عبادوف در چمپیونات جهان بین جوانان آید به جیوجیتسو در شهر ابودابی امارات متحده عرب سرفراز گردید
و آینده درخشان جیوجیتسو رو نیز در سیمای این ورزشگری آینده خواهیم دید. مقام دوم در همین مسابقات قهرمانی جهان در شهر ابودابی با سعید شاه حکمتوف نصیب گردید. و همچنین شمس‌الدین عبدالرحیموف در همین رشته ورزش در چمپیونات جهانی امارات متحده عرب مقام دوم مدال نقره را به دست آورد. دوستان عزیز، فرصت فرا رسیده است که 7 نامیناسیایی که با دستور کارشناسان متخصصان بلند اختصاصی ساحه غالب معین گردید. حالا با شما معرفی سازیم بهترین شهر و ناحیه ورزشی در جمهوری تاجیکستان، عبدالله‌زاده احتم رستم. حالا این نامیناسیه را برای معرفی غالب فرصت دارند. دوستان ارجمند، комиссияи босалоҳият беҳтарин шаҳри варзиширо дар соли 2017 пойтахти кишварамон шаҳри душанбе интихоб карданд. فدراسیون ملی ورزشی سال از دلشاد نظرف خواهش میکنیم که برای معین کردن غالب همین نامیناسیه به صحنه آیند. بهترین فدراسیون ملی ورزشی فدراسیون فوتبال تاجیکستان.
دوستان عزیز توجه میکنیم باز به نامیناسیون بعدی. بهترین انشاءات ورزشی سال از معاون رئیس شهر دوشنبه محترمه موسومه موینی خواهش میکنیم که برای معین کردن نامیناسیون سیوم به صحنه آیند. بهترین انشاءات ورزشی سال ورزشگاه شهر حصار. در تعلیم و تدریس، در عمل کردن سمت‌های اساسی تربیت جسمانی و ورزش، نقش مکتب‌های ورزشی البته خیلی سازگار است. حالا برای معین نمودن بهترین مکتب ورزشی سال از معاون پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان دلشاد جورایف خواهش میکنیم که به صحنه آیند. سلام علیکم دوستان. بهترین مکتب ورزشی سال مکتب جمهوری مهارت عالی ورزشی اوید به نام‌های گوشتین. نقش چهره‌های معروف ورزش کشور در تربیت جسمانی و ورزش، موفقیت و کامیابی آنها در عرصه جهانی توسط وسایط اخباری عامه داخل و خارج کشور پیوسته انعکاس یافت و جالبترین لحظه ها اشک شادی مربیان و استادان ورزیده و پیروزی و موفقیت کامل مردم شرفمند تاجیکستان را در دوام سال وسایط اخباری عامه کشور انعکاس کردند. حالا برای معرفی این نامیناسیون از محمد شاه، از عبداللهزاده محمد شاه میرزاخان خواهش میکنیم که به صحنه آیند.
بهترین وسایل اخبار عمومی اوید با ترغیب تربیت جسمانی و ورزش تلویزیون ورزش. دلشاد نظرов پهلوانی خیلی معروف و شهرتیار سامبوی کشور که ماست توسط تلویزیون ورزش مستقیما از ریو دی ژانیرو و از فدراسیون روسیه پخش گردید و جالبترین و حساسترین لحظه هایی که ما با هم دیدیم واقعا باری دیگر انا انعکاس عالی و سری وقتی تلویزیون ورزش بود که امروز مردم هم از این مؤسسه دولتی تلویزیون ورزش مست ورزشگران منت پذیرند. به مربی زیر گردون معتبر نتوان شدند. ماه نو را رفته رفته چرخ عالمگیر کرد. نامیناسیه که بیش از 3000 نفر مربی در دوام سال برای دستاورد و موفقیتش تلاش ورزیدند و در نهایت یک نفر در این مرحله هم ظفر یافت و از دیرکتوری مؤسسه دولتی تلویزیون ورزش فیض‌الله زاده خورشید میرزا خواهش میکنیم که برای معرفی بهترین مربی به صحنه آیند. مربی بهترین سال عابدov صدرالدین. تشکر زیاد برای توجهتون. در میان نمایندگان 56 فدراسیون و اسوسیاسیون های ورزشی کشور اگر به تعداد مشتورزان و هیئت دسته های منتخب توجه کنیم شمارش به حدود است. در به دست آوردن نامیناسیون نوبتی البته فرد مشرف گردید که اینجا نقطه را دقیق رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان عبدالله زاده احتم رستم بهتر میدانند و این نامیناسیون هم برای مشرف گردیدنشون بیان کردیم. 42,000 نفر ورزشگران نمودهای المپی و غیر المپی و افضلیتناک
در دوام سال روان تلاش ورزیدند و حالا توجه میکنیم به نقطه آخرین و خلاصه عمیق کارشناسان. دوستان ارجمند، کمیسیایی که تأسیس داده شده بود بعد از تحلیل و باوگذاری بهترین ورزشگری سال جوانان رو خواجه‌زاده بهروز رو معین کردند. به همه شما سعادت و سرفرازی را در سال 2018 تمنا داریم. از این هم بزرگی ورزش را شما در عرصه جهان می توانید باری دیگر تجسم کنید و حالا بخش جوانی باز برنامه های خود را ادامه می دهد. تشکر زیاد. شکر میلاد میکنیم و پیشوای معتبر. میبرد او خلق ما را از ظفر سوی ظفر. تاجیکستان ما تو را مشهور دنیا میکنیم. آفتاب بیغروب صبح فردا میکنیم. به استقلال میهن سجده آریم، نمازم را به درگاهش گذاریم. بخوان حمایت شکرانش بیش که این است هدیه پروردگارم. دوستان ارجمند، ادامه میدهیم و اکنون رویخط جوانان فعال برای قدردانی با تحفه های خاطروی پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان بخشیده به سال جوانان. نظرزاده رضا، معاون یکم رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان. مرحمت. دوستان عزیز، سرپرستی سال جوانان محترم رستم امامعلی با 100 نفر جوان فعال کشور تحفه های خاطروی و سپاسنامه آماده کردند و بعد از اینقدر دستگیری هایی که در سال جوانان برای برگزاری زیاد از 5000 چورابینی به ما کردند، این تحفه بی‌نظیر سرپرستی سال با جوانان امروز هدیه می‌گردد که من می‌خواهم متنی آن را با شما قرائت کنم. شهروندی جوان وطن، خوشبخت و سرفرازم که شما را با سال جوانان صمیمانه مبارک میگویم. اعلان گردیدن سال جوانان از جانب اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان امکان فراهم آورد که من سرپرستی برگزاری چهاربینی‌های امساله جوانان و با این واسطه شریک نشاط و موفقیت‌های دوستان جوان خود باشم. باوری کامل دارم که با اراده و متانت، دانش و ذکاوت درک هدف‌های سازنده و بنیادکارانه‌مان سال جوانان همچون لحظه‌های بهترین حیات نقش خواهد بست.
пас биёед дар меҳвари ҳадафҳои созанда ба хотири шинохти рисолати хеш дар ҳошияи ҳидоятҳои дӯсти бузурги ҷавонон пешвои миллат ҳарфи меҳру вафо садоқату матонат бовару эътимод ва эҳтирому сипос бигӯем ва дар шоҳроҳи бунёдкориву созандагӣ рушду нумӯи кишвар садоқатмандонаву устувортар қадам бизанем. бигзор соли таърихии ҷавонон дар ёду қалби ҳар як сокини шарифи тоҷикистони азизамон ҷовидона бимонад. бо ихлосу муҳаббат, рустами эмомалӣ. муборак бошад. جوانی شاد باشی ای جوانی خورم و آباد باشی ای جوانی شاد باشی ای جوانی خورم و آباد باشی تو جوانم من جوان باشم جوان این زمین و آسمان باشم جوان تاجیکستان همچون گلزاری ابد همراهی من جاودان باشد جوان ای جوانی شاد باشی ای جوانی خورم و آباد باشی ای جوانی شاد باشی ای جوانی خورم و آباد باشی پاکی باشد زندگی من زنده بحر دنیای ابد پاینده چون جوانم من بسان آفتاب من جوان با جاودان پابندم ای جوانی شاد باشی ای جوانی خورم و آباد باشی ای جوانی شاد باشی ای جوانی خورم و آباد باشی ای جوانی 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 ای جوانی
ناظرین گرامی، با همین چاره‌بینی امروزه ما با آخر رسید. شاد و پیروز باشید.